السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مائی برادرس اینڈ سسٹرس، ویلکم ٹو مائی یوٹیوب چینل قرآن ہوسٹ. پلیز سبسکرائب دی چینل فار مور قرآن کے اسلامک لیسنس. ناؤ وی پریکٹس سورۃ العصر وتھ تجوید ان شاء اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والعصر إن الإنسان والعصر إن الإنسان لفي خسر. وتواصوا بالصبر. Jazakallahu khairan for watching. And see you with the next lesson. Don't forget to subscribe my channel, Quran Host. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.